سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ سب توں پہلے دعا ہے، مالک اللہ تہاݙے اس پاک جگہ تے ٹرایا منظور تے مقبول فرمائے۔ دعا تہاݙے واسطے پیا منگنا، اپݨے واسطے ہر عزادار آمین اچے آواز نال آکھسی۔ میرا پاک اللہ جتنے مومن جتنے جتنے قدم چل کے آئن، قدم قدم دا ٹرایا عبادت ہی شمار فرمائے۔ پاک اللہ بانیان مجلس کوں وسیع توں وسیع رزق عطا فرمائے۔ مالک اللہ میرے بھائی ارشد کوں ملک دا نامور ذاکر بݨا۔ میرا مالک بھائی اصغر کوں وسیع توں وسیع رزق عطا فرما۔ جتنے مومن تشریف فرما ہن، جو جو نیک خواہش دل اچ رکھدن، مالک توں بہتر ڄاݨدے۔ دعائیں منظور تے مقبول فرما۔ بہت بڑی دعا پیا منگنا، ہر عزادار اچے آواز نال آمین آکھسی۔ میرا مالک جتنے مومن تشریف فرما ہن، ہر مومن کوں پنج وقت دا نمازی بݨا، 14 دا زوار بݨا، قرآن پاک پڑھݨ دی توفیق عطا فرما، گناہاں توں بچݨ دی توفیق عطا فرما۔ پاک اللہ جتنے مومن بے اولاد ہن، مجلس عزا دا صدقہ حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ مالک جنہاں کوں ݙتے نی انہاں دیاں زندگیاں دراز فرما۔ پاک اللہ جتنے مومن بے گناہ قید ہن، جنہاں دیاں دعائیں میرے ذمے لائیاں ڳئین، مالک رہائی دی خبر عطا فرما۔ پہلی تے آخری دعا، لکھاں دی ہکا دعا، ساݙے آخری وارث حجت خدا دا ہݨے ظہور فرما۔ مالک اس قابل بݨا جو 12ویں دی زیارت کر سڳی۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے، دعائیں دی قبولیت واسطے، مجلس عزا دی قبولیت واسطے، 12ویں آقا دی آمد و سلامتی دے خاطر ہک مل کے صلوات تلاوت کرو۔ ماشاءاللہ، کافی سارے مومنین تشریف فرما ہو۔ میں صلوات دا آکھے، تھوڑے بندہ پڑھی ہے، تھوڑے رہ ڳئے۔ میں چاہنا سارے مل کے صلوات پڑھو۔ صلوات او واحد عمل ہے جیندے وچ تہاݙے نال خود مالک شامل ہے۔ جے جناب دی طبیعت، اللہ اکبر۔ یا رسول اللہ، یا رسول اللہ، اللہم صل علی۔ جے جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے، تاں میں چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر کراں۔ ہک مل کے ایسی صلوات پڑھو جو تساں ساراں تے مدینے والے سید راضی ہو۔ پھر بھی کوشش کرو، معطر کرو زباناں کوں نال صلوات دے۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں ہے میرا امام، مومن تے منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین۔ منافقین بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ سید الثقلین وشمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابی القاسم محمد صلوات۔ اضرب بالسیفین حادین برمحین ضربة علی فی یوم الخندق افضل من عبادة الثقلین۔ وولد سبطین الحسن والحسین۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ الصلاة والسلام على السیدة الجلیلة المخدومة المحرومة عن میراث ابیہا سیدة النساء العالمین۔ صلوات۔ شہزادہ دا یتیم وی آں تے اسیر وی آں۔ بھلا ہو، جنہاں دی ہائے نکل ڳئی۔ یقیناً جتنے عزادار ٻہہ ڳئے ہو، تساں مکاݨ دی نیت نال ہی ٻہہ ڳئے ہو۔ تے بانیان دا حکم ہے جو مجلس مکمل پڑھنی۔ میں آکھیا، یتیم وی ہاں تے اسیر وی ہاں۔ من رب دے نام سوالے۔ مسلم دا پتر آہدے، توں جتنا پھردیں میں تے ظلم چا کر، میݙے ویر دے چھوڑ ݙے وار۔ جنہاں کوں سمجھ آئی ہے، انہاں دی ہائے نکل ڳئی ہے۔ جنہاں کوں حالے تک سمجھ نہیں آئی، میں سمجھا کے پڑھی ونڄاں۔ مسلم دے وݙے پتر کمینے قاتل دی منت کیتی۔ بھائی جان، منت بندہ کیڑھے ویلے کریندے؟ میکوں منبر دی عظمت دی قسم ہے، بھائی سمر، منت بندہ اوں ویلے کریندے جݙاں مجبوری حد توں ودھ ونڄے۔ مسلم دے وݙے پتر دی مجبوری کیڑھی ہئی؟ نیاز حسین ݙکھائے میݙے آلے پاسے۔ شہزادہ آہدے، میکوں ٹردے ویلے ایندیاں پارتاں ݙتیاں امڑی، جݙاں ٹورس میݙے نالے، اڄ آ نئیں ݙیہدی درداں ماری، ایندے ݙکھاں دا بھریا۔ الامان۔ مالک تہاݙی عبادت اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ جتنے حسین دے ذکر اچ روندے ہو، سیداں جھولی چا کے دعا پیا کرینداں، شالا اپݨے غم اچ کݙہیں ہائے نہ کرو۔ کوئی زیادہ دیر تکلیف نہیں ݙیوݨی۔ حکم تاں ہے بانیان دا جو مجلس مکمل پڑھݨی، لیکن میرے بعد ہی پڑھݨ والے موجود ہن۔ سارے سمجھ ڳئے ہو۔ میرے دل ہے اڄ تھوڑے جئے ٹائم which Thal آلیو تہاکوں ݙکھ انہاں ݙو شہزاداں دے سݨاواں، جنہاں ݙو شہزاداں کوں ماء کٹھے ٹورے۔ اللہ مان، اللہ مان۔ جیڑھے سمجھ ڳئے انہاں دی ہائے نکل ڳئی ہے، جیڑھے نوے سمجھ سڳے اڳلی سطر تے اتنی ہائے کر چھڑائے جو نال والا مومن تہاݙی گواہی بݨ ونڄے۔ جیڑھی پردے دے اندر مکان ݙیوݨ آئی ٻیٹھی ہے نا لاہور والی سیݨ، تیݙے حق دی دعا کر کے اٹھے۔ میں آکھیا ماء کٹھے ٹورے، سارے مل کے ہائے کر چھڑائے، پیو کٹھے چھوڑے۔ تھل آلیو جݙاں بابے چھوڑا آنے نا چاچا سئیں، ٹردے ویلے بابے آکھا آنے، میں چھوڑی وینداں، تساں ݙوہیں بھرا ہک ٻئے کوں کلھا نہ چھوڑائے۔ ہݨ میں انہاں مغموم چہراں تے سوال کرینداں، میکوں تساں ݙسو، بابے جو آکھا آنے، ہک ٻئے کوں ݙوہیں بھرا کلھا نہ چھوڑائے، وت ݙوہاں بھراواں ہک ٻئے کوں کلھا چھوڑے؟ اے منبر حسین ہے، اس توں وݙی قسم کونی۔ میکوں منبر حسین دی قسم ہے، انہاں ݙوہاں بھراواں کوں کہیں ٹورے تاں ݙوہیں بھرا کٹھے ٹرن، کہیں بھڄائے تاں ݙوہیں کٹھے بھڄن۔ لباس توں بے لباس تھئن تاں کٹھے، واہندے دریا دی مݨ تے کٹھن تاں ݙوہیں کٹھے، پاݨی دے وچ لڑھن تاں کٹھے۔ اللہ مان، اللہ مان، اسے دا ناں ہے مجلس حسین۔ ساراں دی ہائے نکل ڳئی ہے۔ میں آکھیا پاݨی چ لڑھن تاں ݙوہیں بھرا کٹھے۔ ذکر اے، میں انہاں دی غربت پڑھدا پیاں نا، تے جیڑھے مومن عزادار میکوں نہیں سݨ سڳے، تہاݙے کول پچھسن، اڄ سید آہدے کیا پڑھائے؟ تاں ہر مومن دے منہ چوں ہکو لفظ نکلسی، جوڑی۔ یعنی ذکر کٹھا۔ شبیہاں یا تاں مومن عزادار بݨیندے نہیں، جے انہاں ݙوہاں بھراواں دیاں شبیہاں بݨاؤ تاں ݙوہاں بھراواں دیاں شبیہاں وی کٹھیاں ہوندیاں ہن۔ جے سارے مل کے ہائے کر سڳو تاں لفظ پیا آہداں، ذکر دی قسم ہے، اے او مظلوم ہن، انہاں ݙوہاں بھراواں دیاں قبراں وی کٹھیاں ہن۔ واہ واہ، واہ واہ، بھلا ہونے، ویݨ کر کے رووݨا عزادار دی شان ہے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھن، او میݙی گواہی ݙیسن۔ جیڑھے نوے ڳئے، جھولی چا کے دعا پیا کرینداں، اتنے تئیں اکھ بند نہ تھیوے جتنے تک بھیݨ تے بھرا دی نگری نہ ونڄ ݙیکھو۔ میں آپ جݙاں زیارات تے ڳیا نا، میں ونڄ کے انہاں گناہگار اکھاں نال آپ ونڄ کے ݙٹھے، ݙوہاں بھراواں دیاں قبراں چاچا سئیں کٹھیاں ہن، کٹھیاں ضرور ہن، لیکن میں ونڄ کے اتھاں جیڑھی ڳل ݙٹھی ہے تہاݙے تک پہنچاوݨا چاہنداں۔ کٹھیاں ضرور ہن، لیکن ݙوہاں بھراواں دیاں قبراں دے درمیان 11 قدماں دا فاصلہ ہا۔ جیڑھے ڳئے ہن میݙی گواہی ݙیسن، جیڑھے نوے ڳئے اتنے تک اکھ بند نہ تھیوے جتنے تک نہ ونڄ ݙیکھو۔ جݙاں میں ڳیا نا چاچا سئیں، میں ونڄ کے ݙوہاں بھراواں دیاں قبراں دے درمیان ٻہہ ڳیاں۔ سب توں پہلے میں رڄ کے مکان ݙتی۔ اس توں بعد میں ݙو ݙو رکعت نماز نوافل ادا کیتی۔ نماز توں فارغ ہو کے ملنگ جیویں میں شہزادہ نال ہکا ڳل کیتی۔ میں آکھیا شہزادے، ٻیا تاں تہاکوں ݙے کجھ نہیں سڳدے جو تہاݙے در توں منگدے ہیں۔ شہزادے، میں اتنا ضرور کر سڳداں، میں پاکستانی ہاں، میں پاکستان اچوں آیاں تے واپسی تے میں ونڄ لہݨا ہے لاہور۔ شہزادے، تہاݙی ماء کوں تہاݙے سلام ݙیساں۔ میکوں اتنا ݙساؤ، نال قبر ہی کونی، وت تساں بھراواں 11 قدماں دی جاہ کیوں چھوڑی؟ میں ݙیکھݨا چاہندا ہاں، ہتھ کیڑھا ہے جیڑھا اللہ بݨایا وی ماتم واسطے؟ ذکر دی قسم ہے، جیڑھا شہزادہ میکوں جواب القا کیتا، او اے ہا جو اساں بھراواں 11 قدماں دی جاہ ہکا ڳل ذہن اچ رکھ کے چھوڑی ہئی، متاں ساݙے درمیان ساݙی ماء آ کے سانبھو دی۔ اللہ مان، اللہ مان، لکھ واری آکھاں بابا۔ متاں ساݙے درمیان لاہور دی ملکہ ساݙے درمیان آ کے سم پوندی ہووے۔ میݙے حصے دے سوہݨے آنسو آ ڳئے۔ بس زیادہ لمبا نہ ہو ونڄاں، نہایت ہی مختصر جیہاں جملہ، جتنا پڑھ ڳئے اتوں تھوڑے ہور پڑھنے۔ ماء بابے دے کٹھے ٹورے کوفے دے وچ، تھل آلیو، بابا مارا ڳیا نے، ݙوہیں بھرا وکھری وکھری قید پئے نبھیندے۔ اگر ایہا قید پڑھاں تاں کافی سارا وقت گزر ویسی۔ جنہاں سارے بزرگاں کوں سݨا ہوئے، درجات بلند ہوون ݙاݙے انہاں دے۔ اگر ایہا قید پڑھاں تاں کافی سارا وقت گزر ویسی۔ میں مختصر پیا کرینداں۔ مشکور دروغے ݙاݙے انہاں پڑھدے رہندے ہن۔ ہکا ڳل ذہن اچ رکھ کے ݙوہاں بھراواں کوں آزاد کر چھوڑا۔ ملنگ جیویں کیڑھی ڳل، متاں ݙوہیں بھرا ماء کوں جیندے ونڄ ملدے ہوون۔ ہائے ہائے، اللہ مان، اللہ مان، لکھ واری آکھاں۔ متاں ݙوہیں بھرا ماء کوں جیندے ونڄ ملدے ہوون۔ میں ہݨ تہاݙے تے سوال کرینداں، میکوں تساں ݙسو، وت ݙوہیں بھرا ماء کوں جیندے ونڄ ملدے؟ اے منبر حسین ہے، میݙا منبر تے ہتھ ہے۔ ہک جگہ توں آزاد تھئن، قاتل دے گھر ݙوہیں بھرا مہمان آ تھئے۔ سارے ایندے تے بے شمار کر چھوڑے۔ ایندی گھر آلی مومنہ ہئی، جیویں تساں اساں مومن ہیں، ایندی گھر آلی مومنہ ہئی، ایں بڑی خدمت کیتی۔ شہزاداں واسطے کئی قسم دے کھاݨے پکائس، ایویں مسلم دے پتراں دے سامݨے لائس۔ سارے آکھو چا بھلا ہووس۔ چلو میں چاہدا، میں سمیت انہاں رووݨ آلاں دی زندگی دے جتنے بقایا ساہ، اتنے سلام ای مومنہ عورت دی قبر تے، جئیں مسلم دے پتراں دی ایݙی خدمت کیتی۔ شرماندے ہن تاں ہتھاں نال کھویندی ہئی۔ بالآخر اے عورت برتن چاوݨ لڳی۔ کوئی تاں ٻیٹھا ہوسی چھوٹی اولاد آلا جیڑھی میݙی ڳل سمجھیسی۔ اے برتن چاوݨ لڳی۔ مسلم دے چھوٹے پتر ایویں زانو ودھا کے نا چاچا سئیں، وݙے بھرا دے کن نال منہ لا کے ہک ڳل کیتی ہے۔ ایہا ڳل ای مجمع کوں سمجھ آ ڳئی، میݙے حصے دی مکاݨ ہوویسی۔ ایں جلدی دے نال برتن زمین تے رکھن تے مسلم دے پتر تے ݙیکھ کے آہدی، شہزادہ ٻیا کھاندے تاں کھاوݨ ݙے۔ آہدے مائی اے ڳل نہیں۔ آہدی میں ڄاݨدی ہاں، میں ہی اولاد آلی ہاں، میں اولاد رکھدی ہاں۔ اس عمر دے بچے ݙدھ منگدن۔ تیݙا بھرا ݙدھ تاں نہیں منگدا، میں ݙیکھݨا چاہندا ہاں ہتھ کیڑھے جے لال اللہ بݨایا وی ماتم واسطے ہے۔ مسلم دے پتر دی ڈھا نکلی ہے تے ایندے پاسے ݙیکھ کے آہدے، مائی ݙدھ اوہے پیندن جیڑھے ماء دے کول ہوون۔ قیدیاں کوں تاں پاݨی وی کوئی نہیں ݙیندا۔ واہ واہ، واہ واہ، سارے شامل ہووو۔ یقیناً لاہور آلی سئیݨ مکاݨی شامل ہے، سارے عزاداراں دی اکھ وس پئی ہے۔ ݙدھ اوہے پیندن جیڑھے ماء کول ہوون، قیدیاں کوں تاں پاݨی وی کوئی نہیں ݙیندا۔ جݙاں مسلم دے پتر اے ڳل کیتی ہے نا، اے قریب ہوئی ہے تے مسلم دے پتر ادھر ݙیکھ کے آہدی، شہزادہ، شاید تیں میکوں سنڄاتا نہیں۔ میں تہاݙی ٻاہنی ہاں، تیݙی ماء دی کنیز ہاں۔ شہزادہ، اپݨی ماء دے اوکھے سفراں دا واسطہ ای، میکوں ݙسا سڳدیں تیݙے چھوٹے بھرا تیݙے کن نال منہ لا کے ڳل کیڑھی کیتی ہے؟ منبر دی عظمت دی قسم ہے، ڈھا نکلی ہے مسلم دے پتر دی، تے ایندے پاسے ݙیکھ کے فرمیندن، مائی کیا ݙساواں، تیں ٻہوں زیادہ محبت دا مظاہرہ چا کیتا ہے، تیݙی محبت توں متاثر تھی کے میݙے کن نال منہ لا کے آہدے، محمد ویر، جے توں آکھیں تاں میں اینکوں اماں سݙاں۔ آہدی، اللہ مان کر، میں تاں کنیز ہی نہ سݙا سڳدی، جیندے پتر ایݙے لوندے ودن، اللہ ڄاݨے ماء کتھاں۔ واہ واہ، واہ واہ، بھلا ہونے، ویݨ کر کے روو، زندگی دا کوئی پتہ نہیں۔ جیندے پتر جنگلاں چ رل ڳئن، اللہ ڄاݨے ماء کیڑھے پہاڑ چ ودی رلدی ہوسی۔ بس شرماندے ہن تاں ہتھاں نال کھویندی ہئی۔ بستر ݙو بݨا ݙتس، لیکن ݙوہیں بھرا ستے ہکے بستر تے ہن۔ ہک ڳل چھوڑی ویندا ہم، تہاݙی سوہݨی مکاݨ کوں ݙیکھ کے تہاݙے حوالے کرݨا چاہنداں۔ دو موقعاں تے پیو بڑے یاد آندن، جنہاں دے ٹر ڳئے نیں درد دا پتہ انہاں کوں ہوسی۔ کیڑھے دو موقعے؟ پہلا موقع جݙاں عید ہووے، اے ہݨ گزاری وے عید، عید تے پتر پیو کوں یاد کر ٻاہندن جو ساکوں بابے فلاݨی شے گھنا ݙتی ہے، ساکوں فلاݨی شے گھنا ݙتی ہے۔ ایویں ڳل ہے نا؟ ݙوجھا موقع جݙاں بابے دی برسی ہووے، پتر یاد کر ٻاہندن جو ساݙا بابا اڄ ٹرا ہا۔ ہݨ ہک دفعہ ذہن گھن ونڄ نا، مسلم دے پتراں دا مقدر تاں ݙیکھ، برسی وی بابے دی ہانے تے عید آلی تاں رات ہئی۔ ݙوہیں بھرا ہک ٻئے کوں ہاں نال لا کے نا، چاچا سئیں کوکاں مار کے رنن، شہزاداں دے رووݨ دی آواز ایں ظالم دے کناں تک پہنچی۔ سارے بے شمار کر چھوڑے۔ اے ظالم انعام دے لالچ اچ تڑپ کے اٹھے تے اپݨی گھر والی دو ݙیکھ کے آہدا ہے، اے ساݙے نال آلے کمرے چ رووݨ دی آواز کیندی ہے؟ چاچا سئیں، ایندی گھر والی چھپاوݨ دی بڑی کوشش کیتی ہے۔ ایندی گھر والی آہدی ہے، کہیں ہمسائے دے ٻال ہوسن۔ اے کتا بکواس کر کے آہدا ہے، کہیں ہمسائے دے ٻال نہیں، اے او ݙو ہن جنہاں دے اتے سایہ کوئی۔ آہدے، جلدی کر، میکوں چابی چا ݙے۔ ایندی بیوی آہدی ہے، چابی گم ہو ڳئی۔ ایں پتھر چائے، میݙا وطن ہے، میݙا گھر ہے، میں تہاݙے مزاج توں بہتر واقف ہاں۔ تساں چپ کر ونڄو، میکوں کوئی گلہ نہیں۔ پردے دے اندر جیڑھیاں میݙی سئیݨ کوں مکاݨ ݙیوݨ آئیاں ٻیٹھیاں ہن، اڳلا لفظ انہاں دے حصے دا ہے، انہاں دے ویݨ گواہی ݙیسن۔ اس عمر دا ٻچہ اگر ستا پیا ہووے نا، چاچا سئیں، برتن چاوݨ دی کھڑک تھی پووے تاں ݙر ویندا ہے۔ ماء ہووے یا پیو ہووے، اوکوں ہاں نال لیندن، اوکوں رہاوݨا پوندا ہے۔ ایویں ڳل ہے نا؟ ہݨ گھن ونڄ نا ذہن، مسلم دے پتر ستے پئے ہن، ایں کمینے تالے تے پتھر مارے، پتھر دا لڳݨا ہا، مسلم دے چھوٹے پتر دی اکھ کھل ڳئی ہے۔ وݙے بھرا دے پاسے ݙیکھ کے آہدے، ویر جاڳ، وت کوئی آ ڳئی ہے۔ اللہ مان، اللہ مان، جاڳ، وت کوئی آ ڳئے۔ ݙاݙے ہوݨاں پڑھدے رہندن۔ اس موقع تے مسلم دا وݙا پتر پیو بݨ ڳئے۔ ایویں چھوٹے بھرا کوں ہاں نال لیس تے بھرا دے منہ تے بوسہ ݙے کے آہدے، ویر گھبرا نہیں، کوئی مارݨ والا ہویا سہی، تیݙے حصے دے ہی میں آپ جھلیساں۔ اللہ مان، اللہ مان، لکھ واری آکھاں بابا، کوئی مارݨ والا ہویا، تیݙے حصے دے ہی میں آپ جھلیساں، توں نہ گھبرا۔ ایں کمینے تالا تروڑے، کمرے دے وچ داخل ہوئے۔ کمرے دے وچ کافی اندھارا ہا۔ اندھارے اچ ہتھ ودا مریندا ہے۔ اے ظالم ڳلیندا تݙواں کوں ودا، چھوٹے دے ونگرے والاں چ ظالم دے ہتھ پھس ڳئے۔ پچھدا ہے کون ہو؟ سید آہدے تیݙے مہمان۔ اللہ مان، اللہ مان، سارے شامل ہو نا۔ پچھدا ہے کون ہو؟ سید آہدے تیݙے مہمان، مسافر ہیں، نالے اساں ݙوہیں یتیم ہیں۔ اے کتا آہدے اتھاں کیوں ستے ہو؟ اتھاں تاں ݙاڈھی گرمی ہے۔ وݙا آہدے اساں عادی تھی ڳئے ہیں۔ آہدے ٻاہر آؤ، میں تہاکوں کھلی جاہ تے سمینداں۔ مسلم دے پتر ظالم دو ݙیکھ کے آہدن، ظالما، اڳے ٻہوں ٹرے آئے، ہݨ تھک پئے آئے۔ تیݙے کول گھوڑا ہک اے، کتے دا ٻچہ آہدے میں چئی ویساں۔ تھل آلیو، میکوں ذکر دی قسم اے، ݙوہاں شہزاداں دیاں زلفاں چا ہتھ پاتے۔ اے اڳلے میݙے جملے نہیں، ہک عالم دین دی زبانی اے جملے میں سݨے ہن۔ انہاں فرمایا، حسین دی 4 سالاں دی دھی کربلا توں گھن کے شام تک اتنا اجر رسالت وصول نہیں کیتا، جیڑھا ہک رات وچ مسلم دی جوڑی وصول کیتا ہے۔ تھل آلیو، تہاݙی ہنج اوں ویلے آوݨی ہے، جݙاں تلے میݙی سیݨ دا رومال آسی۔ میکوں ذکر دی قسم ہے، پورے 3.5 گھنٹے میݙی سیݨ دی جوڑی دے پیر زمین تے نہیں آئے۔ اللہ مان، اللہ مان، سارے شامل ہوو نا۔ 3.5 گھنٹاں دے بعد ایں ظالم احساس کیتے۔ ٻولو، کیتے سے احساس؟ نہ بابا، میں تہاݙا احساس کھڑا کرینداں۔ ایں کوئی حیا نہیں کیتا۔ ایں کمینے کم کیڑھا کیتا ہے؟ ایں ظالم آ کے اچانک ݙوہاں شہزاداں کوں چھوڑ ݙتا ہے۔ منبر دی عظمت دی قسم ہے، وݙا سڄے جݨے، چھوٹا کھٻے جݨے۔ وݙے اپݨے آپ کوں سنبھالے، چھوٹا سنبھال نہیں سنڳا، پیشانی پوڑی تے ونڄ لڳی ہے۔ وݙے بھرا دو ٻئی ودا کے آہدے، کوئی کپڑا ای تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدے، کوئی کپڑا ای تاں ݙیویں آ، میں پٹی بنھیندا۔ آہدے، کوئی کپڑا ای تاں ݙے، میں رت بند کریندا۔ اللہ مان، اللہ مان، سارے شامل ہو۔ جی بابا لکھ واری، ایں ظالم کوئی حیا نہیں کیتا۔ ایں مزید ظلم ودھائے، جنہاں کوں میݙیاں پہلیاں ڳلاں یاد ہن۔ میں کیوں آکھے حارث دی گھر آلی تے سلام؟ چاچا سئیں دی کوئی توجہ ہوسی۔ وجہ میں ݙسینداں۔ عید دی رات ہووے، کہیں قتل ای معاف کراوݨا ہووے، اڳوں بندے شریف ہوون، شریف ہک دھی چئی ونڄے، ملنگ جیویں بندے قتل معاف کر ݙیندن۔ آ رکھ میݙے سر تے قرآن، حارث دی گھر والی ادھ رات دے ٹائم چار دھیاں کوں جڳائے، ظالم دے سامݨے کھڑا کے آہدی ہے، جے ضرور مریندیں میݙیاں دھیاں کوں مار۔ آہدی ہے، انہاں کوں نہ مار، اے یتیم ہن۔ جی، ایں ظالم کوئی حیا نہیں کیتا۔ ایں مزید ظلم ودھائے۔ ایندی گھر آلی بار بار مزاحمت کیتی۔ ایکوں غصہ آئے، انعام دے لالچ اچ آ کے اپݨی گھر والی تے تلوار دا وار کیتس۔ چاچا سئیں دی گھر آلی پہلے زخمی تھئی، وت تڑپ تڑپ کے مر ڳئی۔ ایندی 10 سالاں دی دھی ہئی، جیڑھی ماء دا مزاج رکھدی ہئی۔ جݙاں ٻچی ݙٹھے جو میݙی ماء قتل ہو ڳئی ہے، ٻچی قرآن چا کے مکان دی چھت تے چڑھ ڳئی ہے۔ نسی آکھا، میݙی ماء قتل ہو ڳئی ہے۔ آہدی ہے، کوفے آلیو، ساݙے مہمان ودے مریندن۔ آہدی ہے، کوئی انہاں دے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ آہدی الامان، الامان، سارے شامل ہوو۔ بس آخری ویݨ، انتظار مکاواں۔ ساری رات ظلم کرݨ دے بعد جݙاں صبح the time ہوئے، اے ظالم آہدے، تساں عباس دے بݨیندے ہو، تساں حسین دے بݨیندے ہو، ڄلو میں تہاکوں دریا دی سیر کراواں۔ ݙوہاں کوں نال لا کے دریا دی مݨ تے گھن آئے۔ آہدے، جلدی کرو، چولے لہاؤ۔ چولے اوہے ہن جیڑھے ٹردے ویلے ماء پوائے ہن۔ وݙے شہزادے جلدی دے نال چولا لہایا ہے۔ چھوٹا بھرا کوشش کریندے مگر ڳنڈھ نہیں کھلدی۔